السلام علیکم، بلوچستان میڈیا نا سنگت آک، یقیناً اینو سہب ئنا 7 بجہ نن کوئٹہ آن کرے پیش تمانن اور ننا کوشش ہندادے کوئٹہ آن کرے گوادر اسکان پورا ہرا روٹ ءِ ہموٹی نن نمے نشان ایتنہ کہ روڈ آتا انت حالت ءِ اور اوکے علاوہ کرے نن نشان ایتنہ کہ موٹروے آن ہمیشہ کرے مخلوق کرے غاوی مریک، موٹروے کرے حادثات آک مریر، موٹروے اونا حوالہ اٹ انت کیک تو موٹروے نا ہرا مخلوق کاریم کننگ گاڈی والاکو اوتنا حال احوال کینہ، اوتے خننہ کہ او انت کننگ، اوتا ساتھ ساتھ داسہ نن خننگ ارے کرے، نن کرے دا سی پیک روٹ آن داسہ سوراب نا ایریا آن ہننگ ان، ہمے انشاءاللہ گوادر نا کنڈا تو تربت مس، گوادر مس، ہندا علاقہ ٹی روٹ ٹی انت گڑاس مس، انشاءاللہ مون مستی نن نشان ترسا کانہ۔ اور ساتھ ساتھ نن کوشش کینہ کرے روڈ آن علاوہ کرے دا حادثات آک انت وجہ مریرہ، او گڑاتے نمے نشان ایتنہ کہ جاگہ جاگہ روڈ کرے پنوکے، جاگہ جاگہ مخلوق کرے اوورٹیک کیکک یا گاڈی والاکو یا ٹریکٹر والاکو غلط بریرہ تو اوتے نمے نشان ایتنہ۔ اور ساتھ ساتھ کرے نن کوشش کینہ کرے گوادر اسکان کرے دا وی لاگ اس نن کینہ نمے نشان ایتنہ اور کرے ہرا مشکلات آک مخلوق اوتے نشان ایتنہ تو مون مستی کانہ انشاءاللہ کرے حال احوال کین دا حوالہ ٹی۔ اور زرسن پد کرے داسہ نن آصف جان آن حال احوال کین۔ کہ سنگت آک خنارے، خیر محمد پارے کہ گوادر ہننگ ان، داکان سوراب آ سر مسنن اور داسہ داکان خنارے 750 کلومیٹر داکا گوادر نا علاقہ ءِ۔ تو the road it انشاءاللہ انت گڑاس مس نمے نشان ایتون، تینا علاقہ نا خوبصورتی تون اوار اوار مخلوق نا انت مسائل و مسئلہ و گڑا دائے او کل انشاءاللہ نمے نشان ایتنہ۔ بابو کہ کام۔ سی پیک دا تربت والا کسر پنجگور والا داڑان ہننگ ٹی ان۔ داسہ نا گدر ایریا ٹی انک۔ گدر آ بریک، مونا ناگ بریک، بیسیمہ بریک۔ دا علاقہ غا تو سنگت تینا خننگ ٹی ماشاءاللہ the road ہم بھاز جوان جوڑ مسنے۔ تو پبلک ٹرانسپورٹ داڑے بھاز کم ءِ۔ زیادہ تر نے سما دا ایرانی ڈیزل والاک غریب آک او تینا گزارہ ءِ کیرہ۔ روزگار اس تینا کیرہ، کارہ بریرہ، بس زیادہ تر پین خاص ٹرانسپورٹ افک the route آ۔ بس ہندادو خاص خننگ ٹی تینا سر۔ سر، نن تقریباً بھاز دفعہ ہنانو بسنو۔ تو کافی سر مونا the road ءِ کہ جوڑ کرینو تو ہندا ہندا کہ روڈ آ ڈیمیج ہم مسنے، خراب ہم مسنے، او پول شیف ہم توسنو۔ تو مسس زیادہ تر تربت آ دا مون ہندا ایریا ٹی۔ اچھا، کسری ہوٹل آک ارے مخلوق نا روزگار؟ سر، ہوٹل آک داخس افس کم۔ ناگ ٹی جوان ہوٹلز ملنگ نے اور ناگ ءِ علاوہ کرینہ انت ٹی پنجگور ٹی۔ پنجگور والا نیام اٹ والا بیسیمہ ایریا ٹی ہنداڑے ملنگ نے۔ والا ایلو تربت تے تینا سمجھسہ دا بھاز میدانی علاقہ داڑے خاص ہنو خاص سہولت مطلب عوام ءِ افک داڑے۔ نہ داڑے مطلب مخلوق تینا مدد تینٹ انت انت دکان خنانو سنگو تینا حساب آ ارے۔ سر تینا مدد زیادہ تر داڑے ہندا پرچون نا ڈیزل زیادہ تر ایرانی سامان زیادہ تر بریک، اوتے ننا زیادہ تر ہندا ایرانی ایلو تے تینا گزارہ کیرہ۔ عوام آ کنا دا ہمو ٹرانسپورٹ والا تا ہندا التماس ءِ کہ بھئی نم سیٹ بیلٹ تبو تو روڈ it تینا گاڈی اوور اسپیڈ خلپبو، غلط اوورٹیک کپبو، عوام نا جان مال نا تحفظ ءِ کبو کہ تینا ہم خیال ءِ کبو، عوام نا ہم خیال، ہرا پیسنجر نمے سوار اونا ہم خیال ءِ کبو۔ خاص کر دا کوچ والا تے التماس کیوہ، دا ٹریلر والا کو، دا خاص کر دا ڈیزل والا داتیا، ہنداتیا کنا ہندا گزارش ءِ کہ موٹر سائیکل والا کہ بغیر ہیلمٹ آ اوتیان کنا گزارش کہ بھئی ہیلمٹ مطلب نے بھاز زیادہ پسند نے کرے موت آن بچفک۔ کنا زندگی موٹر سائیکل تما کنا کاٹم ہیلمٹ اسکہ۔ اگہ ہیلمٹ متوکہ تو سر خام خواہ دا ٹائما کہ تو کنا بھاز حالت ایلو مسکہ، لیکن ایلو جسم کا مچہ ٹپی مسک، لیکن کاٹم کنا بچا۔ اچھا، اسہ ڈرائیور اسے کہ انت گڑا کہ زیادہ احتیاط کروئی؟ سر، ڈرائیور نا ہیت دادے کہ زیادہ تر اوورٹیک کے، اوور اسپیڈنگ، اور زیادہ تر تینا گاڑی نا ٹائر تے ہُرک کہ ٹائر تے غا کہ ختم و ختم افس۔ انتئے کہ ٹائر ہم زیادہ تر گاڑی نا اہمیت تخرہ۔ اگہ ٹائر کمزور ءِ تو لازمی سر کہ دا گاڑی حادثہ نا شکار مننگ کیک۔ تو بہرحال ڈرائیور کو تینا گاڑی ءِ مطلب دننگ آن مست او تینا مطلب گاڑی نا خیال ءِ کہ بھائی گاڑی نا انت گڑاسے نا کمی ءِ۔ دا ہرا جاگہ ءِ؟ دا سر گدر ایریا۔ گدر ءِ؟ جی ہو سر۔ بائی پاس ءِ؟ جی ہو سر، گدر ءِ۔ ایریا گدر ءِ سر۔ اچھا۔ لکھ، 10 لکھ نا گاڑی اسے کہ اوڑا 2، 3 ہزار نا گڑاس ہم خرچ کپسہ۔ بہرحال کنا التماس ءِ کہ او تینا گاڑی نا لائٹ آتے، انڈیکیٹر تے، ہندن چمک والا گڑا ہم خلیر ای آتے، تاکہ شام نا ٹائما تینا حفاظت کے، ایلو تا ہم حفاظت مرے۔ ننا تو دا عوام آ التماس ءِ کہ بھئی کہ نم آیا کہ 5، 5 لکھ نا گاڈی نم 4، 5 ہزار نا گڑا نم خرچ کننگ کپیرے یا تا بایدے دادے کیرے یا تا سر۔ اچھا، داسہ مستی ہراڑے ولا اسٹاپ کرون ہراڑے؟ سر مستی انشاءاللہ ناگ آ۔ ناگ اسٹاپ اس کینہ۔ انشاءاللہ۔ اوڑے ہوٹل ارے، اوڑے عوام ءِ ہُرنہ سر۔ عوام نا انت ارے، اوڑے زیادہ دا بجلی آ گاڈی۔